توهان ته ڪو به ٻوٽو ڪونه ٻاريو. هاڻي ڪي توهان جي خاندان ۾ ويڙها مڙس آهن ته انهن کي وٺي اچو ته بچل جي راڄ سان مهاڏو اٽڪائين. ريس، لٺ ڪهاڙي وارا ماڻهو مون وٽ ڪونهن، باقي جي بندوق وارا چوندين نه، اهي الاهي هن. اڙي بندوق ته هيڻي جي هٿ ۾ به هوندي نه، اهو به هلائي ويندو. ريس، توهان به ته بادشاهه ماڻهو آهيو نه. ٺهرائي ڪوڙا ڪاغذ ڪريون ٿا ٻني تي قبضو. رئيس، جيڏي مهل سو بندوقن وارا همراهه قبضي تي ويٺا نه ته بچل خان وارا همراهه نظر به ڪونه ايندا. اڙي اهي ماڻهو ماٺ ڪري ويهندا جن جي ٻنين تي قبضو ڪندا هون. اهو الٽو سردار جي بدنامي ٿيندي. سردار سوڍي خان وانگر تون به خوار ۽ خراب ٿيندين. ڏاتو پوليس جي هٿان بچي ويو، تون هن مهاڻي غريب کي مارايو. اڙي ڪهڙي مهاڻي جي ڳالهه ٿو ڪرين؟ اهو ئي مهاڻو جيڪو تنهنجي ٺيڪيدار وٽ مڇي ماري گذر ڪندو هو. مون کي غسل ڏيڻ واري مولويء ٻڌايو، قسم سان ته هٿ جو مئل آ، هٿ سان ماريل آ. اڙي پوء وڃ نه، وڃي پوليس وٽ فرياد داخل ڪراء ۽ ان جي لاش کي ڪڍي پوسٽ مارٽم ڪراء. ڪهاڙيء مان نه ڳالهاء ڪرم خان، تنهنجو تڏو آ، نه ته سمجهائي ڇڏيانء. اڙي ٿڌو ٿي، ٿڌو ٿي، غريب جا ٻار، مٿو ڦريو اٿئي ڇا؟ مان جيڪڏهن توکي هتي مارائيندس نه، ماڻهو چوندا ته هڪ غريب کي مارائي وڌائين، اهو به پنهنجي اوطاق تي. غريب هجڻ ڪو گناهه ڪونهي. غربت منهنجو ننگ آ، نه مان ڇڏيندس ان کي، نه هوء مون کي ڇڏيندي. سياست ئي رڳو انسانيت ناهي ڪرم خان، پر غيرت به ڪا شيء آ. جيڪو به تون ڪرين ٿو نه، اهي سڀ انسانيت جا ليڪا تون لتاڙي چڪو آهين. تو جهڙا ۽ ڏاتوء جهڙا ماڻهو جنهن راڄ ۾ رهندا نه، ان راڄ جو ٻيڙو ئي ٻڏل هوندو. بچل خان توهان جي راڄ جو چڱو مڙس، اهو چپ ڪيون ويٺو آ. ٻڌاء، اڙي تون ڇو وڙهندين؟ ها، مون کي لڳي ٿو ته سياسي شڪست کان پوء توهان جو عقل خطا ٿي ويو آ. اڙي ماڻهو ٿي پيراڻا، ماڻهو ٿي. ڪو عزت ۽ فضيلت جو ڳالهائڻ سک. ڪرم خان، عزت سان انهي جي اڳيون ڳالهائبو آ، جيڪو عزت مون ڄاڻي. ڪو راڄ جي پڳ تو مهانڊي تي ڪونهي. وڃ وڃي بچل خان کي چئه ته اچي مون کان حساب وٺي. تڏهن مهاڻي جو سڌو فرياد مون تي ڪري. آهي ڪو ڪرم خان جي اڳيان ڳالهائڻ وارو؟ تو مون کي ايترو ڪمزور سمجهيو آ؟ مرڻ جو ايڏو ئي شوق اٿئي نه ته وڃي ڪنهن ٻئي جي مٿي ۾ لڳ. منهنجي اکين اڳيان ٽر. ٺيڪ آ ڪرم خان، مون کي صرف ڏاتون خان سان ملڻ ڏي، پوء ڏسون ته انهي مهاڻي جي خون جو حساب تون ڪيئن ٿو ڏين.